دعا بظہور امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام، اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تصبحوا۔ أرزقہ طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الٰہی ذکر قبول فرما، جمیع حاضرین دا ٹرایا قبول فرما، ساری نوکری قبول فرما۔ بابا جان ہوراں دا پرخلوص اہتمام، سعی و محنت اپݨی بارگاہ وچ قبول فرما۔ ویہڑاں تے ہزارہا رحمتاں دا نزول عطا فرما۔ میرا اللہ، جو بے اولاد ہن، اس ماں دے پیار دا واسطہ ای، جیڑھی کربلا توں گھن کے شام تک نہ چھاں تے ٻیٹھی۔ تھوڑا مائیک دا آواز کھولو۔ جئیں وارث دی لاش دھپ تے ݙٹھی، اٹھݨ لڳی تاں بی بی ہک وعدہ کیتے۔ بی بی آکھے، تیکوں ݙٹھی ویندیاں دھپ تے، ݙٹھی ویندیاں بغیر کفن دے۔ تیݙی لاش تے کھڑ کے وعدہ پئی کریندیاں، جے تک جیساں نہ میں چھاں تے ٻہساں، نہ میں ٹھنڈا پاݨی پیساں۔ جھولیاں آباد فرما، جنہاں کوں ݙتے نی عمر دراز فرما، جو مریض ہن صحت عطا فرما۔ بابا حسن بادشاہ دے مالک درجات بلند فرما، قبر کوں روشن تے منور فرما، تا حد نگاہ وسیع و عریض فرما۔ میرا اللہ، وارث امام زمانہ سرکار دا جلدی ظہور فرما، قابل بݨاویں جو امام دی زیارت توں مشرف ہو سکے۔ اللہم صل علی۔ صلوات بلند آواز نال پڑھو۔ مجمع ڈھیر سارا ہے، صلوات دی آواز بہت کم ہے، اچی صلوات پڑھو اڄ۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. اچی صلوات۔ ڈھیر سارے ٻیٹھے ہو، ایسی عبادت ہے جیندے چ اللہ شریک تھیندے، اچی صلوات پڑھو اڄ۔ چھٹی قید سجاد دی اوں ویلے، چھٹی قید سجاد دی اوں ویلے، تے جݙاں گس کڑیاں دے پئے ڳئے زندان دے در تے، کل قیدی نقصان ڳݨیندے رہ ڳئے۔ بندے حاضر ہوون تے اکھ دا وضو کیویں نہ ہووے، صدقے تھی۔ غربت پناہ تے بندے ہائے نہ کرن، ہو نہیں سڳدا۔ وقت بھی بچاوݨے، مجلس بھی مکمل کرݨے۔ زندان دے در تے کل قیدی نقصان ڳݨیندے۔ بندہ ویکھݨا چاہناں جیڑھا آہدے مجلس اچ ٻیٹھاں، حالے تک میݙی اکھ دا وضو نہیں ہویا، جیکوں کفن سجاد پوا نہیں سڳیا۔ تے اوندی قبر تے آݨ کے ٻہہ ڳئے، ریہا باقر یحییٰ، اٹھی ݙیکھ معصومہ تیݙے ویر دے زیور۔ اللہ۔ صدقے تھی پوواں رسول دی دھی، تہاݙا پرسہ قبول فرماوے۔ اللہ تہانوں کسے دا محتاج نہ کرے۔ اچھا وت پڑھدا ساں۔ چھٹی قید بیمار دی اوں ویلے، تے جݙاں گس کڑیاں دے پئے ڳئے زندان دے در تے۔ کل قیدی نقصان ڳݨیندے رہ ڳئے۔ کوئی ٻیٹھے ہو چھوٹیاں دھیاں دے، جیکوں کفن سجاد پوا نہیں سڳیاں، اوندی قبر تے آݨ کے ٻہہ ڳئے۔ او ریاں باقر آہدا، اٹھی ݙیکھ معصومہ تیݙے ویر دے زیور۔ الحمدللہ۔ ڈھیر سارا مجمع، بڑی مکاݨ ہو ڳئی۔ ہک سطر، ہک ویݨ، عزت والے بابے دے حوالے ممبر۔ ظالم آکھے، سجاد وطن ول ونڄ۔ ہاں، بے شمار دی لعنت۔ تیریاں قیداں رہا ہے۔ اختر بھرا، قیداں چھٹݨ دا نام ہے، رت ودھ پئی۔ تے ظالم دے پاسے ݙیکھ کے آہدے، ہݨ جو آہدیں وطن ول ونڄ، میں سجاد کوئی وطن تے وسݨ دے قابل رہ ڳئی ہاں؟ سبحان اللہ۔ جیڑھا سوچیندا ہے او روندا نہیں۔ اپݨی عاقبت واسطے رووݨے۔ ہاں جو آ ویسی، ذاکر مولوی تے احسان کوئی نہیں، تیݙی اپݨی قبر سوکھی تھیسی۔ ظالم آکھے، سجاد وطن ونڄ ول، تیݙیاں قیداں رہا ہے۔ مٹی تے ٻہہ ڳئے تے ظالم دے پاسے ݙیکھ کے آہدے، کلھا قیدی نہ، میݙے بابے دے مشن دی بھائیوال ہے، میݙی پھوپھی۔ سبحان اللہ۔ اللہ تہاݙے ویݨ کوکاں قبول فرماوے۔ انشاءاللہ جنت البقیع وچ پہنچن تہاݙے ویݨ۔ میں اوندے توں پچھی آواں جیندے آسرے تے میں سجاد زندگی ودا گزرینداں۔ عزادار کیڑھا ہے جیڑھا آہدے مجلس اچ آیاں، حالے تک میݙا ہتھ سینے تے نہیں آندا۔ پھوپھی دے کولوں آئے، پھوپھی دے کولوں آ کے آہدے، پھوپھی اماں، ظالم آہدے وطن ول ونڄ، تیݙیاں قیداں رہا ہن۔ زوار صاحب دعا ہووے تو میں سطر پڑھداں۔ پھوپھی اماں، ظالم آہدے وطن ول ونڄ، تیݙیاں قیداں رہا ہن۔ بھتریجے دی رت بھری ݙاڑھی چم کے آہدی ہے، مطلب اے ہے ظالم ہر ڳئے، میݙا مظلوم بھرا جت ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ تہاݙے ویݨ کوکاں قبول۔ ہاں پھوپھی اماں۔ بی آہدی سجاد جیڑھے جت ونڄن، او فاتح ہوندن۔ انہاں دیاں شرطاں نہیں، انہاں دے ہوندن مطالبے۔ بی بی آہدی سجاد، توں ظالم کوں ونڄ کے آکھ، میݙی پھوپھی پئی آہدی ہے، میݙے ہن چند مطالبے۔ مجلس میں پڑھی کھڑاں۔ میݙے چند مطالبے پورے کریسیں، تیݙی قید چھڑیساں، ورنہ تیݙی قید نہ چھڑیساں، کیوں جو تیݙے زندان نال میݙے مزاج ہی ہݨ آ رلین۔ سبحان اللہ، کیا بات ہے بھائی، بڑی روحانیت والی مجلس ہے، ہتھ نہ ٻنھو سئیں۔ اللہ تہاݙے ویݨ کوکاں قبول فرماوے۔ تیݙی شام دے نال میݙے مزاج ہی ہݨ آ رلین۔ بس مکیندا پیاں مجلس، عزادار رہو۔ ݙسو پھوپھی اماں۔ بی بی آہدی ہے، سجاد میݙا پہلا مطالبہ ہے، ظالم کوں ونڄ کے آکھ، میݙی پھوپھی پئی آہدی ہے، ترائے محمل ݙیوے، بشیر مہاری ݙیوے، سر شہداء دے ݙیوے۔ ابتدائے مجلس ہے، تھک پیا ہوسیں، خدا گواہ ہے بھائی جان، تھکے ہوئے بندے دا میں ضامن کوئی نہیں۔ مکاݨیو تے عزادارو، اڳلی ڳل بی بی کیتی ہے۔ بی بی آکھے، سجاد بشیر مہاری ݙیوے۔ بشیر دا نام ہے، بابا جی رت ودھ پئی، مٹی تے ٻہہ ڳئی ہے تے اچا ویݨ کر کے آہدے، ایݙی غربت آ ڳئی ہے جو شام دے لوگاں دے ناں یاد کیتے وے۔ بی بی آہدی ہے، نہ روا، میں غیور دا ناں چایا ہے۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، پھوپھی اماں، تہاکوں کیویں پتہ ہے جو بشیر غیور ہے؟ رو رو کے پئی آہدی ہے، نہ روا، میݙی پہلی پیشی ہئی، ایہو بشیر ماشکی ہا۔ چھڑکاؤ ودا کریندا ہا، میݙے محمل تے دید پئی ہیس۔ ݙوہیں ہتھ اکھاں تے ݙے کے آہدے، بھرا دے رلے کُس ڳئی ہوویں ہا، تیݙی جتی شام نہ آئی ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ، الحمدللہ، الحمدللہ۔ اے ہوندن پرسے، الحمدللہ سئیں۔ بسم اللہ کرنا۔ بابا جی دعا ہووے تاں میں کرداں۔ ماتمی عزادارو، سر شہدا دے لٹ کربلا دی، علیحدہ مکان۔ خدا گواہ ہے، مطالبے سݨے تے ظالم دے کولوں آئے۔ ظالم، میݙی پھپھی پئی آہدی ہے، میݙا پہلا مطالبہ ہے ترائے محمل، بشیر مہاری، سر شہدا دے لٹ کربلا دی، پتھر دا کلیجہ تیݙا نہیں جو تیݙی ہائے نہ نکلسی۔ ترائے محملاں دا نام ہے تاں بھائی جان چپ کر ڳئے۔ بشیر مہاری دا نام ہے تے چپ کر ڳئے۔ سر شہدا دا نام ہے تے چپ کر ڳئے۔ تیݙی ہائے نہ نکلے تے توں بندہ امیر ہوسیں۔ جیڑھے لٹ دا نام ہے، جیݙا ظالما کئی دفعہ ٻیٹھئیے وت اٹھئیے۔ سجاد دے پاسے ݙیکھ کے آہدے، ترائے محمل ہی ݙینداں، بشیر مہاری ݙینداں، سر شہدا دے ݙینداں، لٹ تاں تاں ݙیواں جو تہاکوں کہیں ہک ہی لٹا ہووے تاں۔ الحمدللہ، الحمدللہ۔ چوکھی دیر لڳی ہے لالا، چوکھی دیر لڳی ہے۔ اے حقیقت دیاں مجلساں ہوندیاں ہن۔ بسم اللہ۔ نوکر سئیں، نوکر، نوکر۔ میں بسم اللہ۔ اچھا، اچھا، میں نوکر جو ہاں سئیں۔ لٹ تاں ݙیواں، کوئی ہک ہی لٹݨ آلا ہووے ہا، کوئی موصل دا وسدا، کوئی عسقلان دا وسدا۔ ہائے کریں تے میں سطر پڑھداں، کوئی کتھاؤں دا وسدا، جیڑھا مال میݙے کول موجود ہے، او تیکوں ݙے سڳداں، باقی دی قیمت ݙینداں۔ بلکہ سر آلیو کیڑھا عزادار ہے، جیندا ہتھ اللہ بݨایا ہی ماتم واسطے۔ ݙیکھ کے آہدے، باقی دی قیمت ݙینداں۔ تیݙیاں ہنجوں دی قسم ہے، قیمت دا نام ہے، رت ودھ پئی۔ تے ظالم دے پاسے ݙیکھ کے آہدے، بکواس بند کر، قیمت دا جو آہدیں، میݙی پھپھی دی چادر دی کیڑھی قیمت ݙیسیں؟ الحمدللہ۔ صدقے۔ نوکر ہاں سئیں، نوکر جو ہاں سئیں۔ میرے بابے دی انگل کیڑھی قیمت؟ بس مکاواں، ڈھیر سارا لمبا مضمون ہے۔ ترائے محمل ملے بشیر مہاری، بھائی مجاہد، ترائے محمل بشیر مہاری۔ ادب سݨدے ہو تے ادب آلی سطر پڑھداں، حیا آلی سطر پڑھداں۔ اللہ گواہ ہے، ترائے محمل بشیر مہاری، سر شہدا دے۔ بابا جی، ادب دی سطر پڑھ چھوڑاں۔ ماتمی عزادارو، بھائی اختر عباس، لٹ اچوں جیڑھا مال بچے نا، سجاد ایویں چائے جیویں قاری قرآن کوں چیندے۔ کرو سوال، کیوں چائس؟ کوئی ٻیٹھے ہو دھیاں دے پیو، بھیݨیں آلے بھرا؟ اس وجہ توں چائس جو وچ ہن بھیݨ دے در۔ ہائے۔ ہتھ ٻنھ کے مجلس حسین اچ نہ ٻیٹھا کر، ہتھ کھول کے ٻیٹھا کر، ذرا جھولی پھیلا ٻیٹھا کر، اے پنݨ دا وقت ہوندا ہے۔ محمل ٻہہ ڳئے، پردہ دار سوار ہوئے، اٹھ اٹھن تے بشیر پچھے، مہاری، راہ ݙو ویندن، ہک سدھا مدینے، بس اتنی پڑھنا ہا۔ راہ ݙو ویندن، ہک سدھا مدینے، ٻیا سدھا کربلا۔ اے میں جو تہاݙا نوکر ہاں، میکوں ݙسو میں کیڑھا راہ گھنݨا ہے؟ بلکہ سر آلیو، تیݙی ہائے نہ نکلے تے مقدر دا گلہ کریں۔ اڄاں سجاد کوئی نہیں ٻولا۔ یا تریجھے محمل اچ اصغر دی ماء انج تڑپھی ہے، جیویں پکھی کوں گز لڳدے۔ اچا ویݨ کر کے آہدی ہے، سجاد، ایکوں آکھ کوئی او راہ کوئی نہیں جیڑھا میݙی رل موئی دھی دی قبر تے ونڄے۔ صدقے، صدقے، صدقے۔ میں صدقے تھی پواں، پتراں دی حیاتی ہووے انشاءاللہ۔ رت ودھ ڳئی۔ اچا ویݨ کر کے آہدے، بشیر اوویں منے جیویں دھپاں تے ٻہݨ آلی آہدی اے۔ سجاد دی آواز اے، اوویں من جیویں میݙی ماء پئی آہدی اے۔ صدقے بھائی، اللہ تہاݙے ویݨ کوکاں قبول فرماوے۔ ڳل منی اے، اٹھاں دی مار، غریباں آلے قبرستان۔ تھوڑا جیہاں ساتھ ݙے، مائیک دا آواز کھول، ڈبل آواز کر۔ ماتمی عزادارو، اٹھاں دی مہار غریباں آلے قبرستان آلے پاسے موڑی اے۔ اللہ گواہ اے، اڄاں ٻچی دی قبر کجھ قدم دور ہئی۔ بھائی جان، اصغر دی ماء لہہ پئی اے، جتھاں لتھی اے، رووݨ ٻہہ ڳئی اے۔ ماتم سوہݨا لڳدا ہے۔ او جوانی ہووی، ماء پیو دے نصیب ہووے۔ بھیݨاں تیݙیاں خوشیاں ݙیکھن، جتھاں لتھی اتھائیں رووݨ ٻہہ ڳئی ہے۔ سجاد دی آواز آئی ہے، اماں، او دھی دی قبر ہے۔ بی بی آہدی ہے، سجاد، تیکوں پتہ ہے تیݙے بابے دی لاش دھپ تے چھوڑ آئی ہاں۔ بی بی آہدی ہے، اوندے نال وعدہ کر کے ٹری ہم، جے تئیں جیساں نہ میں چھاں تے ٻہساں، نہ میں ٹھنڈا۔ حوصلہ۔ اللہ مان، اللہ مان، تیݙا پرسہ قبول ہووے۔ بی بی آہدی، او ݙیکھ، تیݙی بھیݨ دی قبر تے چھاں ہے، میں چھاں تے ونڄݨا کوئی نہیں، ماں دی مجبوری ہے۔ خدا گواہ ہے، ٹر پئے سجاد، درخت دے تلے آ کھڑا ہے۔ اتھاں تے ݙیکھیا تے اللہ دا سایہ، بھاویں اجڑ ڳیاں پر ہاں دئیواں۔ غریب آہدے، منت لا، ہک لحظہ میݙی بھیݨ دی قبر توں چھاں ہٹا۔ غریب آہدے، مدت دے بعد اڄ دھی نوں ملݨ۔ واہ واہ۔ الحمدللہ، توڑ تک پرسہ پیا ہوندا ہے۔ کیڑھا عزادار ہے جیڑھا آہدے مجلس وچ آیا، حالے تک میݙی اکھ دا وضو نہیں ہویا؟ سجاد اشارہ کر کے آہدے، جلدی آ، دھی دی قبر حاضر ہے۔ او جوانی ہوئی سکدی ودی ہئی، آئی اے جیویں جھک توں پاݨی آندا ہے۔ کرو سوال، ماں جو آئی تے دھی دی قبر تے آئی ہے، سرہاندے ٻہہ کے رنی ہے یا پواندیوں؟ اللہ گواہ ہے، نہ سرہاندیوں نہ پواندیوں، ایویں قبر دے سڄے پاسے نال انج ستی ہے جیویں ستی جاء تے ماواں دھیاں نوں ہاں نال لیندی ہے۔ ہکل مار کے آہدی ہے، جاڳ، زیور لہہ ڳئے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ بھائی جان، دعا کرو، توین پڑھدا جݙاں زیور لتھاں دا نام ہے، ٻچی دی قبر ہلی ہے، زیور جو لہہ ڳئے نہ لوٹ ملی ہے، لوٹ دا نام آوݨا۔ سجاد بھیݨ دی قبر تے ٻیٹھا ہے، خون آلودہ در کھول کے آہدے، تیݙے در میں شمے رتوں گھن آیا، میݙے درداں دی غم۔ حوصلہ، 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 زندگی ہووے، میں تیݙا نوکر جو ہاں، ہتھ نہ ٻل، میں تیݙا نوکر جو ہاں، خدا گواہ ہے۔ اے ڳل تاں بھرا کیتی ہے، کوئی ڳل بھیݨ کیتی ہے یا کوئی نہ۔ قبر ہل ڳئی ہے، رو کے آہدی ہے، میݙا کنڈا تے ٹرݨ والا ویرول۔ بھیݨ پئی آہدی ہے، ذرا جھکا تھی آ۔ سجاد جھکیا ہے تاں کفن پسدا پئے۔ اچا ویݨ کر کے آہدی ہے، کیوں در رکھدیں؟ او میݙی قبر اتے میں پاوݨے نہیں۔ اے چائی ونڄ جے مل ڳیا ای چولا۔ مومنین، اب آپ کے سامنے ہمارے